خب پارت سوم لغات فصل دوم زبان پایه هفتم، صفحه 51. خب sit down sit down sit down به معنی نشستنه. sit down. stand up stand up stand up به معنی بلند شدنه. boy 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 به معنی پسر. girl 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 به معنی دختر. man man به معنی مرد و woman woman اینجا W صدای و میده. woman به معنی زن. صفحه 52. teacher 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 به معنی معلم. student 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 هم به معنی دانش آموز. library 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 به معنی کتابخونه. library card به معنی کارت عضویت. library card. و اینم از فصل دوم.